لیفٹ ونگ، رائٹ ونگ، لیفٹسٹ یا رائٹسٹ، دایاں بازو، بایاں بازو۔ اے انچیں لبزاں شما بلکہ وتی زندگی ءِ تہا باز رندا اشکتگ انت۔ مرچی ما بلوچی ءَ اے دوئیں ٹرماں گیشینگ ءِ جہد ءَ کنیں۔ رائٹ ونگ و لیفٹ ونگ، اے لبز کجام سیاسی نظریہ ءِ منوکیں مردمانی واسطہ کارمرز کنگ بنت، آہاں ما رندا چاریں، بلے پیسرا ما اے چاریں کہ اے لبزانی کارمرز کنگ بندات کدی و چہ کجا بوتگ۔ اولی رندا اے لبزانی کارمرز کنگ فرانس ءِ انقلاب ءِ دورا بندات بوتگ۔ انچوش کہ شما سرپد ات کہ فرانس ءِ تہا انقلاب 1789 ءَ آتکگ۔ آئی ءَ چہ کمو پیسر یا ہمے دوران ءَ اے لبزانی اولی رندا کارمرز کنگ بندات بوتگ۔ یورپ ءِ ایندگہ ریاستانی وڑا فرانس ءِ تہا ہم طبقاتی نظام بوتگ، طاقت دو طبقہ ءِ کرا بوتگ۔ اولی طبقہ آئی کہ آئی ءَ را کلرجی گوشنت، بزاں کہ فادری یا کہ چرچ ءِ نمائندہ بوتگ انت۔ درستاں چہ گیشتر طاقت ہمائی ءِ کرا بوتگ۔ دومی طبقہ کنگ بزاں کہ بادشاہ بوتگ انت و آئی ءِ نزیکیں مردم، وزیر، وزیر وغیرہ بوتگ انت۔ دومی طاقت ہمائی ءِ کرا بوتگ۔ و سیمی ہما عام مردم، مزدور، دہکان یا عامیں ہما مردم کاروبار کنوکیں۔ نوں درستاں چہ کم طاقت بوتگ عامیں مردم ءِ کرا۔ ہما وہدا اے سئیں طبقہ آناں تھری اسٹیٹ ہم گوشگ بوتگ۔ اولی اسٹیٹ کلرجی، بزاں کہ فادری، چرچ ءِ نمائندہ بوتگ انت، آناں فرسٹ اسٹیٹ گوشگ بوتگ۔ سیکنڈ اسٹیٹ ہماناں گوشگ بوتگ کہ آ بادشاہ ءِ جند انت کہ ملک ءِ چلائینوک انت، آئی ءِ کرا گیشتر طاقت بوتگ، آ سیکنڈ اسٹیٹ بوتگ۔ و تھرڈ اسٹیٹ ہما عام مردم، دہکان، مزدور، بومیج و عام کار کنوکیں مردم انت، آناں تھرڈ اسٹیٹ گوشگ بوتگ۔ و یہ فرسٹ اسٹیٹ انت۔ فرسٹ اسٹیٹ ءِ تہا نہ تہنا پادری بوتگ انت، بلکہ ایشی ءِ تہا جاگیردار و زمیندار ہم ہوار بوتگ انت۔ بزاں کہ پہلا اسٹیٹ ءِ تہا دو طاقت بوتگ انت، فادری و جاگیردار۔ دومی اسٹیٹ بادشاہانی و تھرڈ اسٹیٹ عام عوام ءِ بوتگ۔ ہما دور ءِ فرانس ءِ اسمبلی ءِ تہا اے سئیں طبقہ آنی نمائندگی موجود بوتگ۔ اسمبلی ءِ تہا ایشانی سیٹنگ ہمے وڑا ایر کنگ بوتگ کہ ہمے سیٹنگ ءِ پوزیشن ءِ وجہ ءَ چہ لیفٹ ونگ و رائٹ ونگ ءِ ٹرم دیما اتکگ انت۔ اسمبلی ءِ تہا درمیان ءَ کہ ہمے کرسی جنگ بوتگ انت، آ بادشاہ ءِ جندے بوتگ۔ راستیں نیمگ ءَ فادری، بزاں کہ چرچ ءِ نمائندہ، کلرجی بوتگ انت و آئی ءِ ہمراہی ءَ جاگیردار و زمیندار بوتگ انت۔ و چپیں نیمگ ءَ اسمبلی ءِ عامیں مردم، بزاں کہ دہکان و مزدور، آہانی سیٹنگ بوتگ۔ ایشانی تہا اسمبلی ءِ راستیں نیمگ ءَ نندوکیں ہما مردم بوتگ انت کہ ایشاں بادشاہت، جاگیرداری و ہمے کلرجی سسٹم ءِ جاری کنگ ءِ حمایت ءَ بوتگ انت۔ آ مدام ہمے لوٹتگ کہ ہمے وڑا کہ حکومت چلگا انت، یک بادشاہے، زمیندار و کلرجی، بزاں کہ پادری و چرچ ءِ نمائندہ، ہمیش کہ آنی کرا، آنی دستا کہ طاقت انت، ہمے طاقت برجاہ دارگ بہ بیت۔ اے رائٹسٹ گوشگ بوتگ انت، چیا کہ اسمبلی ءِ راستیں نیما نشتگ انت۔ دومی نیما ہما طبقہ بوتگ کہ آئی ءِ کرا درستاں چہ کمتر طاقت بوتگ، آ وتی حقاں چہ زبہر کنگ بوتگ، آئی ءِ تہا دہکان و مزدور بوتگ انت، آہاناں لیفٹسٹ گوشگ بوتگ و آ ای جاگیرداری نظام و ای کلرجی نظام و ای بادشاہت نظام ءِ ظلم ءِ خلاف ءَ بوتگ انت، تو آہاناں لیفٹسٹ گوشگ بوتگ، چیا کہ آ اسمبلی ءِ چپیں نیما نندوک بوتگ انت۔ ہمے کہ اسمبلی ءِ چپیں نیما نندوکیں عام مردم یا مزدور بوتگ انت، آہانی لہتیں ڈیمانڈ بوتگ انت۔ آہانی اولی ڈیمانڈ اے بوتگ کہ فرانس ءِ تہا بادشاہی نظام ہلاس کنگ بہ بیت و فرانس ءِ تہا کہ جاگیرداریں مردماں کہ زمین، درستیں زمین ہماہانی کرا ہاں، آہاں چہ پچ گرگ بہ بنت، عام پبلک ءِ سرا بہر و بانگ کنگ بہ بنت۔ ایشی ءَ ابید آہاں چرچ ءِ کہ، آ کہ چرچ ءِ طاقت انت چاگرد ءِ تہا، آئی ہم ہلاس کنگ ءِ گپ جتگ و ہما زمین کہ فادریانی کرا بوتگاں، آہانی ہم پچ گرگ ءِ گپ جتگ و آہاں اے ہم لوٹ کتگ کہ گریب، مزدور و مزدور طبقہ ءِ درائیں حق ہم رکینگ بہ بنت۔ اے درائیں لوٹ بوتگ انت اسمبلی ءِ چپیں نیما نندوک، بزاں کہ لیفٹسٹانی۔ اے چیز و تقریباً گیشتگ کہ فرانس ءِ ہما دور ءِ اسمبلی ءِ تہا راستیں نیمگ ءَ فادری، بزاں کہ چرچ ءِ نمائندہ، کلرجی نندوک بوتگ انت و آہانی ہمراہی ءَ زمیندار و جاگیردار نندوک بوتگاں کہ فرانس ءِ گیشتریں زمین ہماہانی قبضہ ءَ بوتگاں و اسمبلی ءِ چپیں نیمگ ءَ عام مردم، مزدور، دہکان نندوک بوتگاں۔ 1789 ءَ فرانس ءِ تہا یک مزنیں آشوبے، بزاں کہ انقلابے کئیت۔ اے انقلاب ءِ آروکیں مردم اسمبلی ءِ چپیں نیما نندوکیں مردم بنت، بزاں کہ لیفٹسٹ بنت۔ یعنی تھرڈ اسٹیٹ بیتیں۔ و اے انقلاب ءِ تہا فرانس ءِ بادشاہ کنگ لوئس و آئی ءِ لوگی ہم کشگ بنت۔ فرانس ءِ انقلاب ءَ چہ پد اے دوئیں ٹرم، لیفٹ ونگ و رائٹ ونگ، پوریں دنیا ءِ تہا باز مشہور بوتگ انت۔ نوں مرچیگیں دور ءَ کجام مردم ءَ را لیفٹ ونگ یا کجام مردم ءَ را رائٹ ونگ گوشگ بیت؟ ہما مردم کہ مرچی ہم ہما مردم کہ مزدور ءِ گپا جنت، مرچی ہم ہما مردم کہ مزدورانی تنظیمانی محکم کنگ ءِ گپا جنت، مرچی ہما مردم کہ وانگ جاہاں مفت تعلیم ءِ گپا جنت و مرچی ہما مردم کہ آ طاقت و بادشاہت ءِ خلافا گپ جنت، آئی ءَ را لیفٹ ونگ ءِ نظریہ ءِ مردم گوشگ بیت۔ ایشی ءَ ابید ہما کہ لیفٹسٹ آں، آ دنیا ءِ تہا ماحولیاتی تبدیلی کہ جو بوگا ایں، کلائمیٹ چینج، آئی ءِ واستہ ہم ہبر کنت ایں و آ کیپیٹلزم ءِ خلافا گپ جنت ایں کہ ہما فیکٹری یا ہما کارخانہ کہ ماحول ءَ خراب کنگا ہم آیانی گرودار کنگ بہ بیت۔ ایشی ءَ ابید لیفٹسٹ ہما مردمان ہم گوشگ بیت کہ دنیا ءِ تہا جو ہجرت بوگا ایں، یک ملکے ءِ مردم پریشانی و تنگدستی ءِ وجہ چہ دومی ملک ءَ روگا ایں، آئی ءَ را آسراتی دئیگ بہ بنت، بارڈر پچ کنگ بہ بنت۔ اے بائیں بازو بزاں کہ لیفٹسٹ نظریہ منوکیں مردمانی لوٹ ایں۔ ایشی ءَ علاوہ یعنی ما مختصر بچاریں کہ لیفٹسٹ نظریہ منوکیں مردم آ طبقاتی نظام ءِ خلاف ایں، آ چاگرد ءِ تہا موجود کہ کلاسز موجود آں یا طبقہ موجود آں، آہانی ہلاس کنگ ءِ گپا جنت و چاگرد ءِ تہا ہرچ کہ جہل و برزی استیں، آہانی ہلاس کنگ ءِ گپا جنت۔ آ گوشیت کہ یک چاگرد ءَ نندوکیں درائیں مردم برابر بہ بنت۔ اے یک لیفٹسٹ نظریہ ءِ منوکیں مردمے ءِ ڈیمانڈ آں یا لوٹ انت۔ نوں ما کائیں رائٹ ونگ ءِ نیمگا کہ رائٹسٹ کجام مردمان گوشاں۔ مرچیگیں دورا ما رائٹ ونگ ہما مردمان گوشت کت کنیں کہ آ درستاں چہ پیسر و ہمے لوٹیت کہ کاروبار ءِ تہا یا بزنس ءِ تہا گورنمنٹ ءِ دست کماں چہ کم مان بہ بیت، بزاں کہ یک فری مارکیٹے بہ بیت، انچوش کہ کیپیٹلسٹ لوٹاں ہمے وڑیں یک مارکیٹ ماڈلے دنیا ءِ تہا موجود بہ بی یا ملک ءِ تہا موجود بہ بی کہ گورنمنٹ آئی ءِ تہا زیادہ وتی دست ءَ مان مہ کنت و ہر کس ءَ را کاروبار کنگ ءِ و پراپرٹی زورگ ءِ اجازت بہ بی۔ ایشی ءِ علاوہ آ اے ہم لوٹ ءَ کن انت کہ ملک ءِ بارڈر انچو مضبوط کنگ بہ بنت کہ دومی ملکاں چہ جو آؤکیں مردم انت آہاں ءَ دارگ بہ بی و آہانی شریں وڑے ءَ اسکروٹنی بزاں جانچ پڑتال وغیرہ بہ بیت، نوں آ مئے ملک ءَ آتک کت بہ کناں۔ اے وڑا لیفٹ ونگ و رائٹ ونگ کہ آئی ءِ بندات 1789 ءِ دور ءَ فرانس ءَ بندات بوتگ، آ مرچی ہم ہما رنگ ءَ جاری انت۔ ہما وہد ءَ اے ٹرم تہنا اے وجہ ءَ کارمرز کنگ بوتگ انت کہ اسمبلی ءِ راستیں نیمگ ءَ نندوکیں مردماناں رائٹسٹ گوشگ بوتگ و چپیں نیما نندوکاناں لیفٹسٹ گوشگ بوتگ و مرچی اے نظریہانی صورت ءَ دیما اتکگ انت و مرچی یک سیاسی مردمے کہ وتی لوٹاں دیما کاریت، وتی ڈیمانڈاں دیما کاریت، گڑا تو زانت کت کنے کہ آئی ءِ سیادی چہ لیفٹ ونگ ءَ یا رائٹ ونگ ءَ۔ اے بوت لیفٹ ونگ و رائٹ ونگ ءِ یک کسانیں تعارفے۔